چیلله گئجه‌سی. سؤزلر: اوستاد اللهیاری توتقون. سس: ماهرخ افرا. سونرا یاشیل یازلیغیما ایلان نفسی دوشدو. قویدوغوم شرابلار آغیلاشدی. یایلیغیم وله‌میرلشدی. زومارسیزلادی گؤزلویوم. سویو کسیلدی دییرمانیمین. ایرمی‌نین اوستونه بیر چارپیلارکن قانا بویاندی تبریزیم. یاندیریلدی ناغیل، اویقو، بیتیکلریم. حتی بئله آنام اؤز دیلینده اوخودوغو قرآن. شنگول منگولومو قورد آپاردی. هدیکلندی تندیر آشیمیز. قارپیزیمیزین قورخودان ایچی کئچمیش ایدی. نار دنه‌لری بوشقابدا یوخ، گؤزلریمیزده دنه‌لندی. ساجدا قووورغا یوخ، اؤزوموز قوورولموشدوق. او گئجه، او گئجه، او سوس گئجه. یئل اسیردی او گئجه کورسوموزده. او گئجه، او چیلله گئجه‌سی. هامی آنامین دوداقلارینا وورولموش قیفیلی سوزوردو. باخ، باخ، ائله او گئجه‌دن، ائله او گئجه‌دن گوندوزلریم ده گئجه بویاسیندادیر. اونوتدوم من، اونوتدوم من، آرخاداشلار. چیلله گئجه‌سی هاچاندیر؟